ئۇيغۇر بولماق. بۈگۈن بىر دۆلەتلىك رادىيو تەرىپىدىن زىيارەت قىلىندىم. سوئاللار ئارىسىدا شۇنداق بىر گەپ سوراپ قالدى مۇخبىر ئەپەندى. سىزنىڭ ئويىڭىزدا ئۇيغۇرلۇق نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇنىڭغا كىملىكىڭىز تىلغا ئېلىنغاندا نېمىنى بىرىنچى بولۇپ ئويلايسىز؟ يەنى نەدۇر ئۇيغۇر بولماق؟ پروگراممىنى ئاڭلىتىش ۋاقتى مىنۇت سانىنى سانىسام، قول بارمىقىم يېتىپ ئېشىپ قالغۇدەك قىسقا بولغانلىقى ئۈچۈن قىسقىلا جاۋاب بېرەلىدىم. يۈرىكىمدە سۆزلەشكە ۋاقىت يەتمىگەن، سۆزلىسەم ھەپتە ئازلىق قىلىدىغان، ئىچىمدە ساقلىسام سىغدۇرۇشقا كۆكسۈم كىچىك كېلىدىغان نۇرغۇن سۆزۈم بار ئىدى. شۇنداق، ئۇيغۇر بولماق كۆڭلىدىكى سۆزنى دېيەلمەسلىكتۇر. بەزىدە ۋاقىت يەتمەي، ئەمما كۆپىنچە ياشاۋاتقان شارائىتى ۋە ئۇنى قوينىغا ئالغان مۇھىت يار بەرمەي. ئۇيغۇر بولماق ئىنتىلىش، ئارزۇ-ئارمانلىرىنى قەلبنىڭ ئەڭ چوڭقۇر قاتلاملىرىغا دەپنە قىلىپ، ئاڭا ئۈنسىز ھازا تۇتماقتۇر. دەردىنى تۈن يېرىمدا رەببىگە پىچىرلاپ، كۈندۈزى زورى بىلەن كۈلمەكتۇر ئۇيغۇر بولماق. ئۇيغۇر بولماق ئوڭايسىزلانماقتۇر. تۈرك كىملىكىنى تەلەپ قىلغانلىقى ئۈچۈن شەرقتە، مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن غەربتە. ھۇن يىلتىزىنى تىلغا ئالسا، ئىككىلىسىدە ئوڭايسىزلىققا قالماقتۇر ئۇيغۇر بولماق. تۈركىي مىللەتلەر ئىچىدە ئەڭ بۇرۇن يېزىق قوللانغىنىغا قارىماي، ئۆز بوۋىسىنىڭ تاشقا پۈتكەن خەتلىرىنى بۇ تىلدا ئەسلا خەت يازالمايدىغان ياتلاردىن ئۆگىنىشكە مەجبۇرلانماقتۇر ئۇيغۇر بولماق. ئۇيغۇر بولماق ئەسلىدە بەرىكەتتۇر. دېھقانغا قىشتا كۆمۈر، ئەتىيازدا سابا، يازدا يامغۇر، كۈزدە ھوسۇل بەرمەكتۇر ئۇيغۇر بولماق. خۇددى ئۇنىڭ ئىلىدا ئالما، كورلىدا نەشپۈت، تۇرپاندا ئۈزۈم، ئاتۇشتا ئەنجۈر، قەشقەردە ئانار، قۇمۇلدا قوغۇن بولغىنى كەبى. ئۇيغۇر بولماق مۇنبەت زېمىنغا پارنىك ياساپ، خاشۇ ياپماقتۇر. چۈنكى شەندۇڭنىڭ جاڭدۇسى مەجبۇرلىنىپ تەرگىنى. كېچە-كۈندۈز ئاتتەك ئىشلەپ، يىل ئاخىرى قەرز بولماقتۇر ئۇيغۇر بولماق. ئۇيغۇر بولماق ئاشىقلارچە سۆيمەكتۇر. خۇمار كۆزلۈك قىزنىڭ پىراقىدا كۆيمەكتۇر ئۇيغۇر بولماق. پەرىشتە سۈپەت يارىنىڭ قولىنى تۇتۇپ، جىمىرلاپ تۇرغان يۇلتۇزلار ئاستىدا يۈرمەكتۇر. تولۇن ئاينى شاھىت قىلىپ، ۋەدىلەشكەن دىلبىرىنىڭ تىترەپ تۇرغان لەۋلىرىگە سۆيمەكتۇر ئۇيغۇر بولماق. ھاياتىنىڭ تۇنجى پاك تۇيغۇلىرىنىڭ پەيزىنى سۈرۈۋاتقىنىدا نىگارىدىن مەجبۇرىي ئايرىلماقتۇر. ئېشىنچا ئەمگەك كۈچى ئاتىلىپ، يىراق شەھەرگە ئىشلەش ئۈچۈن ئېلىپ كېتىلگەن يارىنى مەجنۇن كەبى كۈتمەكتۇر. كالېندار ۋارىقىنى يىرتىپ، ساناپ ئۆتكۈزۈۋاتقان كۈنلىرىنىڭ بىرىدە ۋاپادارىنىڭ باشقىلار تەرىپىدىن خورلانغانلىقىنى چەكلەنگەن رادىيودىن بىلمەكتۇر. سىياسەت شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئەلەمدە تولغىنىپ، خورلۇقتىن مىڭ قېتىم ئۆلمەكتۇر ئۇيغۇر بولماق. ئۇيغۇر بولماق قېرىندىشىدىن جاپا كۆرمەكتۇر. كىملىكىنى ئۆزبېكىستاندا ئۆزبەككە، تۈركمەنىستاندا تۈركمەنگە ئۆزگەرتمەكتۇر ئۇيغۇر بولماق. قازاقىستاندا تۇتۇلۇپ، دۈشمىنىگە سېتىلماقتۇر. قازاق ئۆزىنىڭ قېرىندىشى بولغانلىقى ئۈچۈنلا ئەمەس، بەلكى رۇستىن قېچىپ ياردەم تەلەپ قىلغىنىدا ئەلاخاننىڭ ئۇنىڭغا باغرىنى ئاچقانلىقى ئۈچۈن. ئۇيغۇر بولماق ئەرەبتە بۆلگۈنچى ئاتالماقتۇر. مەھمۇدىنىڭ تۈركىي تىللار دىۋانىنى ئەرەبچە يازغىنى ئۈچۈن، ئىراندا غەربپەرەس يالغان مۇسۇلمان ئاتالماقتۇر. سۇلتان سۇتۇق بۇغراخاننىڭ ئىسلامنى ئىرانلىق موللىدىن قوبۇل قىلغىنى ئۈچۈن. ئۇيغۇر بولماق خاتا ۋاقىتتا، خاتا يەردە بولۇپ قالماقتۇر. 20-ئەسىرنىڭ بېشىدا رۇسىيەدە، ئوتتۇرىدا گېرمانىيەدە، ئاخىرىدا ئافغانىستاندا بولۇپ قالماقتۇر ئۇيغۇر بولماق. رۇسىيەدە قىرىلماق، گېرمانىيەدە بومبىلانماق، ئافغانىستاندا، ئاۋۋال پاكىستانغا، ئاندىن كۇباغا سەپەر قىلماقتۇر ئۇيغۇر بولماق. تارىمدا ئىككىلا پۇتىدىن، گۇئانتانامودا بىر پۇتىدىن ئايرىلماقتۇر ئۇيغۇر بولماق. ئۇيغۇر بولماق تېررورچى ئاتالماقتۇر. قوراللىق بېسىۋېلىنغان ۋەتىنىنى قوراللىق ئازاد قىلىمەن دېگەنلىكى ئۈچۈن باش-كۆزىنى ئورىۋېلىپ بايانات بەرمەكتۇر ئۇيغۇر بولماق. خىتاي قانۇنىدا جىنايەت گۇماندارىنىڭ ئائىلە تاۋابىئاتى قوغدالغانلىقى ئۈچۈن، باياناتنىڭ ھەممىسىنىڭ راستتەك ئاڭلىنىشىدۇر ئۇيغۇر بولماق. خىتايلارنىڭ بېشىنى ئورىۋېلىپ بايانات بېرىشنى بىلمىگەنلىكى ئۈچۈن. ئۇيغۇر بولماق خىتاينىڭ ئايرىلماس غەربىي دىيارى بولماقتۇر. ھونلارنىڭ چىنشىخۇاڭغا سەددى چىنمىغىنى ئۈچۈنلا ئەمەس، تالاس بويىدا قارلۇقلارنىڭ تاڭ قوشۇنىنى مەغلۇپ قىلىپ، 1000 يىلغىچە بۇ زېمىنغا ئاياغ باستۇرمىغانلىقى ئۈچۈن. 4000 يىللىق مۇمىيا چىققان زېمىننى يېڭى تۇپراق ئاتىماقتۇر ئۇيغۇر بولماق. ئۇيغۇر بولماق ئۆز تىلىدا سۆزلىيەلمەسلىكتۇر. ۋەتىنىدە يەتتە مۇستەقىل دۆلەتنىڭ تىلىنى ئۆگەنمەي تۇرۇپ، چۈشىنەلەيدىغان تىلنىڭ ئارقىدا قالغان، ئاتىلىپ يات تىل سۆزلەشكە مەجبۇرلانماقتۇر ئۇيغۇر بولماق. بىر-بىرى بىلەن خىتايچە سۆزلىشىۋاتقان بالىلىرىنىڭ ئۇيغۇرچىنى پەقەتلا بىلمەيدىغانلىقىنى كېچىكىپ سەزمەكتۇر. پەقەت چەت ئەلگە چىقىپ، تىلىنى بەھۇزۇر سۆزلەش ئەركىنلىكىگە ئېرىشكىنىدە، شۇ يەردە تۇغۇلغان بالىسىنىڭ تىلىنىڭ مامى دەپ چىققانلىقىنى كۆرمەكتۇر ئۇيغۇر بولماق. ئۇيغۇر بولماق مۇساپىرلىقتۇر. ئۆز يۇرتىدا ئىككىنچى سىنىپ مۇئامىلىسىنى كۆرۈپ، مەھەللىسىدىن مەجبۇر كۆچۈرۈلمەكتۇر ئۇيغۇر بولماق. ناھەقچىلىققا سەۋر توشۇپ، يات ئەلگە كېتىشنى قارار قىلماقتۇر ئۇيغۇر بولماق. نائىلاج ئايرىلغاندىن كېيىن ۋەتىنىنىڭ قەدرىگە ھەقىقىي تۈردە يەتمەكتۇر. تۈنۈگۈنلا كۆرگەن ئالبومنى قولىغا ئېلىپ، ئۇنى سېغىنغان يۈرىكىگە سۈرەتلەر بىلەن يالغان تەسەللى بەرمەكتۇر ئۇيغۇر بولماق. ئۇيغۇر بولماق بەدەل تۆلىمەكتۇر. گۇناھسىز تۇرۇپ مېلىدىن، ھەتتا جېنىدىن ئايرىلماقتۇر ئۇيغۇر بولماق. يېمىگەن مانتىنىڭ پۇلىنى تۆلەش پىرىنسىپىنىڭ قانۇن قىلىپ جازالانماقتۇر. ئۆزى بىلەن تۈگىسە شۈكرى دەيتتى. ئەمما بەدەل ئۇنىڭدىن ئېغىر. مىسالى، قەدىناس بۇرادىرىنىڭ، سۆيگەن يارىنىڭ، يۈرەك پارىسىنىڭ قىينالغان ھالىنى كۆرگىنى. ئۇيغۇر بولماق، يېڭىلا ئۆلۈم جازاسى ئىجرا قىلىنغان ئوغۇلنىڭ قانغا مىلەنگەن جەسىتىنى تاپشۇرۇپ ئالماقتۇر. ئۇنىڭ تاياق زەربىسىدە كۆكەرگەن كۆزلىرىگە مەڭگۈلۈك ۋىدالىشىپ، ئاخىرقى قېتىم سۆيمەكتۇر. ئاۋازىنى قويۇۋېتىپ ئالەمگە پەرياد ئۇرالماي، ئىچىگە يۇتقان ئەلەم بىلەن ھوشسىز يىقىلماقتۇر. ئۇيغۇر بولماق، يۈرەك پارىسىنىڭ يۈرىكىگە قادىلىپ تۇرغان رەھىمسىز ئوقنىڭ پۇلىنى تۆلىمەكتۇر. شاھادەت ئېيتىپ ئىسىم قويغان پەرزەنتىنى ئىمامسىز كۆممەكتۇر ئۇيغۇر بولماق. ئۇيغۇر بولماق ئىسيان كۆتۈرمەكتۇر. ئادالەت، ھەقىقەت ئۈچۈن قۇربان بەرمەكتۇر ئۇيغۇر بولماق. خۇددى رەببىنىڭ ھەقىقىتى ئۈچۈن شەھىدلىك يولىنى تاللىغان ساھابىلەر كەبى. ئۇيغۇر بولماق سەبرچان بولماقتۇر. چۈنكى ياشاۋاتقىنى ياراتقۇچىسىنىڭ ئىمتىھانى. بارچىسىنى ئۇنىڭغا تاپشۇرۇپ، مۇجاھىدىلىگە داۋام قىلماقتۇر ئۇيغۇر. بولۇڭلار.